تو ایشی ہمینچو پبلسٹی کنائینگ ءَ۔ تو لوٹگ ءَ پازیٹیو انٹرویوز، برادر۔ تئی خیال ءَ ما برو یک ناودائی کرا۔ ما گوشا بھائی سب میٹھا میٹھا بولو، ایسا پاسیبل ہے؟ نہ، ترا ہمودو سنائی نہیں۔ تاو کمو کنو ہے۔ یور رائٹ، انچو ما اسکرین توکا پورا ہمے وڑ دیس۔ انچو بیتکا، انچو محسوس بی، بلے منی خیال ءَ باز شارٹس کٹ کنگ بیتگاں۔ اچھا۔ اور بیتکاں بچا ایز این آڈینس تو گوشت کنے۔ جی ہاں۔ بلے اسکرپٹ حسابا یہ نہیں، اسکرپٹ حسابا فرینڈ ہے۔ صحیح۔ بلے یک جاگہ کہ منا، مجھے کہتے ہیں نا، بہت زور سے محسوس ہوا کہ یہ سچ ہے۔ جب وہدے کہ ما تیاب تپ اوشتاتگی، او کائکانی کرا اوشتاتگی، ما یک شارٹ استی، ما اسے گوشنگے، بس ما رو گیا نا۔ ہاں۔ It feels کہ جنک بچکا گوشی نہیں، مطلب یل دے گیا، وہ پورا وہ مطلب سیڈ سانگ لگی۔ اچھا، بلوچ آواز چی اے گپ بھی نہیں منا یاد ات کہ انیتا جلیلہ ایز اے ٹیم ما ایکٹر گندگیں بیتکیں یک دو اسٹوری واسطہ من کلا من ترا اپروچ کتگا و منی لاتے میڈیا کار ہے تا آیاں بھی یک دو ادارے واسطہ اپروچ کتگا۔ بلے اچانک انیتا جلیل پدا ما یک انچیں روپ کول ہندو والے، ہندی والے نہیں دیست کہ بلوچی فلم انڈسٹری شیڈ تے، ٹٹی ہے، دروگ ہے۔ فریکچر ہی من دستا راڈ مانے نی۔ جی ہاں۔ نی کمو تکلیف، کمو نا بلکہ باز تکلیف ہی۔ دست آپریشن چہ پیسر ہر کس من جست کت، جو کہ ما لیبا بیتگا، فٹبال کپتگا، نی ہر کس کلاک بستا منی نا، منی فیملی بھی، منی ابا منی باز کلاک بستا۔ ہاں۔ نی آپریشن چہ پیسر ما گوشتا، ہر کس من میسج کوتا، جست کتا تو لیب کنا، نی تو لیب کنے، نی تو ہاں، تو سک لیب کنے۔ کنا، لیب کنا، لیب کنا۔ ہاں۔ آپریشن رات مانگو انا۔ فی الحال ما لیب نہ کنا، باز مشکل ہے۔ او، ما دوشی بھی یک جگہ شتا، من دوشی گڑا کیا گوشتا دستے گوما فٹبال لیب کا پادے گنا مردم کا مگو لاجک ہے چونی یا۔ اچھا، دومی انیتا جلیل اے والا یا چی پد کہ انیتا جلیل سکا ہائی لائٹ بیتگا سوشل میڈیا اتکا۔ ادا؟ یہ، ہاں نا، انیتا جلیل ہے۔ اچھو، مطلب، یا وہ چٹگار ہے، یا وہ آئے گئے، چٹ ظاہر ہے۔ عروج آئے گئے نا، کہ یہ جو ترقی ہوئی ہے، میرے آنکھوں کے سامنے ہوئی ہے۔ یہ تو آج بھی مجھے تنگ کر دے۔ اچھا، یہ مطلب، یہ انیتا ما ہوا، چونکہ ما ہمیں فیلڈ مردم ہے، وہ پتہ سنگت کے ہرچی دیستگا، ما ان کو کہ اپروچ بیتگا، یہ گوشتگا بھی انیتا جلیل یک انفلوئنسر ہے۔ اودا شتا، آئی یک پے دیگ بھی، یا پروگرام شتا۔ نہیں، ایک ٹکا نہیں دیا مجھے۔ نہ داتا ہے؟ نہیں گڑا انگا یار۔ یہ جو ترقی ہوئی ہے میرے آنکھوں کے سامنے۔ مجھے لگا کہ 1000 فالوور نہیں آیا، 1000 رسی۔ رسی، کراچی ہے، ملین فالوور گو فیس بک کا، بلے کسے، مطلب، جب تک موت بحث مکنا وتی رائٹ سے واسطہ، جی۔ کس دے کے واسطہ تیار نہیں۔ بلے دیگه یک نوکیں شپٹے من دیستا، سکے شوقین ہے، مرچا میں بلوچ اسٹوڈنٹ کے ہرچی ہستا، اے آئے گئے وتی وتی برانڈ لانچ کنگے، خاص کر خوشبو ہیں، دیگه مطلب ہمیں وڑی چیز وت لانچ کنگے، وت دیما آرگے، اے شر مطلب یک پازیٹیو چینج ہے۔ ہمیں وتی برانڈ ہے بچ گنا، چو زر نہ دیاں بلکہ بایا زیرا وت پروموٹ کنے، ہما چو کالج شوق ہوئے گا، وت لوڈ کنے، وت لائے نا۔ اچھا، بلوچن۔ منا پت ہستے، پت درا چیز زاں، منی پت کوکنگ کنگے ما رواں، پت شارٹ اندے کچھ من تکنا میں نام گت نا، تی پت شر سنگر ہے، مائی نہ زانتا، گانا جنگے تو۔ مرچا منی پت آرٹیکل لکھ گئے۔ من یہ آرٹیکل وانتے گا، لیٹسٹ انڈے آرٹیکل منی پت منی فیلڈ آئے گئے۔ جی ہاں۔ نہیں، منی پت ہستے، منی پتا چیزیں خراب لگی منا گوشی۔ او منی پت منی فرینڈ ہے۔ آ منا سوچ داں، ترا چی کنگی۔ ما وتی پتے کرا باز رندی کانٹینٹ آئیڈیاز زیراں۔ منی، ما گوشاں نا، ما پلان کوتا کہ من بھی انچک سیٹ اپ ایر بکنا وتی کسان پوڈکاسٹ والا، ایشی پلیز بکا۔ ما گوشاں ما پہلا گیسٹ منی ابا ہی۔ جی۔ شروعات ما گوادر گوشتا۔ ما ولاگ کوتا۔ انا مردماں منا پوائنٹ آؤٹ کو گوشت کہ گوادر ہے۔ ما وت بھی زانتا گوادر، بلے فلو فلو تو کہ گوادر گوشتا۔ درد کم اردو چی چی۔ نی، یکے گوادر گوشی من ٹریگر ما۔ ما ہر ٹریننگ جاگے رواں نا، گوادر کے صحافی آوے سر، پہلی بات ہے تو گوادر ہے۔ تو نی ما پوائنٹ آؤٹ کنا نا چونے کہ ما ہچ نہ سکھا، ما ہوتے تو کہ باز چینجز آتا۔ بلوچی ایک الفاظ گو مدرو کندگا لگ گئے تھے۔ میں نے کہا تو مجھے ہی بلا لیتے، مفت میں ہی بلا لیتے، کر لیتی۔ تو پوائنٹ ایشے کہ ایک ہوسٹنگ واسطے بھی تو اگا ڈنا چی مردم آئے گئے، دو چاپی واسطے بھی آ رہے گئے، گڑا لوکل ٹیلنٹ کو جی۔ یوٹیوب پاکستان آ چلر دا، اونلی چلرز۔ حقیقت ہے۔ یک پوائنٹ بیتا منی گوستگی چینل کے ڈیلیٹ کنگ بیتا، تو ملینز ویوز بیتگا، ما پر ویڈیو 5 5 لکھ بھی کمائنتا۔ بلے آ ملینز ویوز رند۔ یہ ہزار و لکھ بے نیا، آنیسٹلی بے نیا۔ چی چی کہ انتر فیملی مطلب تی ڈسٹرب کنگ بھی۔ انیتا یہ چیزاں چون چاری واقعی بلوچ جنے آدم آرا موقع نہیں نہ رسی یا سکا ما اے بالکل ایگری نہ کنا، اے اسٹیٹمنٹ اچھی ہے کہ من گوشی کہ ایز اے بلوچ، ما مطلب خالی بلوچ ہے فی الحال گپ کرنا، مطلب ایز اے بلوچ تی واسطہ مشکل ہی، ہچ مشکل نہیں۔ انگا مردم گیشتر سپورٹ کنا، منا کیا سپورٹ کوتا، من ہمیں بلوچ قوم سپورٹ کوتا۔ جی ہاں۔ ما کدی بھی ایشانی